ته سنڌيء ۾ ڇو نه ڳالهايون؟ ها سنڌي هجي ۽ پاڻ ۾ انگريزي ۾ ڳالهايون هنديء ۾ ڳالهايون ته پوء سنڌي ڪهڙا ٿياسين؟ مون لکيو آهي ڪي سنڌي آهيو سنڌين سان پوء سنڌي ڇو نه ڳالهايو؟ ها سنڌي آهيو سنڌين سان پوء سنڌي ڇو نه ڳالهايو؟ اڙي پنهنجن سان ٻي ٻولي ٻولي ڇو ٿا پاڻ لڄايو؟ ڀينچو ته سنڌيء ۾ ڳالهايو. سنڌيء ۾ ڳالهايو، ڇو ٿا پاڻ لڄايو؟ وطن ڇڏيوسين، ويس ڇڏيوسين، وطن ڇڏيوسين، ويس ڇڏيوسين، راڄ مٽيوسين، کاڄ مٽيوسين، باقي هڪ نشاني پنهنجي جڳ مان سا نه مٽايو. ير سنڌيء ۾ ڳالهايو، ڇو ٿا پاڻ لڄايو؟ هاڻي پکي هجن يا پسن جي ٽولي، پکي هجن يا پسن جي ٽولي، پنهنجي پنهنجي ٻولين ٻولي، گهوڙا هڻڪن، ڀونرا ڀڻڪن، اڙي توهين ته ماڻهو آهيو، ڀئي چئو ته سنڌيء ۾ ڳالهايو، ڇو ٿا پاڻ لڄايو يار، ڇو ٿا پاڻ لڄايو. هاڻي ڏسو، ماکي، مصري، کنڊ پتاشا سڀ مٺا آهن. ماکي، مصري، کنڊ، پتاشا پر مٺي سڀن کان ماتر ڀاشا. ها ماتر ڀاشا کان مٺي ڪا ڀاشا ٿوري هوندي آهي. ها ماء جو درجو آهي ٻوليء کي به. ماکي، مصري، کنڊ، پتاشا مٺي سڀن کان ماتر ڀاشا. ڀل سڀني کي گلي لڳايو پر ماء کان منهن نه مٽايو ير سنڌيء ۾ ڳالهايو ڇو ٿا پاڻ لڄايو ها سنڌي آهيو سنڌين سان پو سنڌيء ۾ ڳالهايو ير ڇو ٿا پاڻ لڳايو اري ڇو ٿا پاڻ لڄايو ير. واھ واھ.